اے بریکر آ گیا ہے، تساں بریکر چینج کر کے دسنے آں کہ کس طرح بریکر چینج ہوسی، ڈائریکٹ کس طرح ہوسی ود آؤٹ بٹن پاور آلے۔ تے اساں بٹن نا کنیکشن اساں لا چھوڑیا، ہن اساں بریکر اس کی چینج کرنے آں، تساں چینج کر کے دسنے آں۔ اے اک لائن سائیڈ ہے، اے لوڈ سائیڈ ہے۔ تساں کی لائن سائیڈ نال کنیکشن کرا دینے آں، اس کی دسنے آں۔ جا۔ ہاں جی، چیک کر سکنے ہو، مین تے لوڈ نال اساں کنیکشن دے چھوڑیا۔ ہن اس پاور آلے بٹن تو ود آؤٹ موٹر چلے گی، صرف اس نال کنیکشن ہویا بریکر نال، لائن تے لوڈ۔ اے تاراں جوڑ چھوڑیاں نے، اے مین آ رہی سی، اگوں اے لوڈ آلی جا رہی ہے۔ ہن اتھوں ریموو کرساں پرانا۔ پاور آلے بٹن نا کنیکشن بالکل ہی کوئی نہیں۔ بعض دفعہ گرمیاں چ موٹر ہیٹ اپ ہونی ہے، لوڈ پینا، بٹن سڑ جانے وچوں پوائنٹ انہاں نے۔ بس جی، اتنی جی ویڈیو سی بریکر لانے نی، ڈائریکٹ لانے۔ ہن دسنے تساں کی اے چیز بھی، اے دیکھ سکنے ہو، اے موٹر نی نیلی تار آ رہی ہے اندروں۔ اے سوئی تار آ رہی ہے جیڑی موٹر نے اندر ترے تاراں جانیاں میزائل موٹر نے۔ تساں جیڑی ہے نا باہروں مین جیڑی آوے گی پاور آلی فیس، اس کی نیلی تار ہووے گی، اتھے لگی یا کالی لگی ہووے گی، تساں انہاں کی اک سائیڈ پر پوائنٹ پر لانا کہ جدھر سوئی لگی ہووے گی، اتھوں موٹر ریورس چلنی ہے۔ ہن تساں دسنے آں پوری فٹنگ جڑ گئی ہے، موٹر آن کرے دسنے آں، چینج ہو گیا سارا سسٹم۔ ماشاءاللہ اتنا سارا کم سی، امید کراں گے تساں ویڈیو پسند آئی ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی موٹر آن ہو گئی ہے، موٹر چل پئی ہے۔ امید کراں گے تساں ویڈیو پسند آئی ہوسی۔